ہندوستانی تامرکار ءُ اندیمیں شاعر عرفان خان ءِ گڈی نمدی کہ آئی ءَ وتی نادراہی ءِ گڈی وہد ءُ پاساں نبشتہ کتگ ات۔ درد کہ شہ ہدا ءَ ہم مستر زانگ بیت۔ کدی کدی تئی چم یک اناگہی تیلانکی ءَ گوں پچ باں کہ زندگی ترا واب ءَ شہ ٹوہینگ ءِ واستہ دنت ئے، تو یکپارگی چست بئے۔ اے گوزوکیں 15 روچانی اندر ءَ منی زند ہم یک انچیں کسہ یے جوڑ بیتہ۔ من ءَ ہچبر اے سما نیست ات کہ عجبیں کسہانی رند ءَ کپگ کپگ ءَ من وت یک عجیبیں نادراہی یے ءِ آماچ باں۔ انی چندے روچ پیشتر من وتی روتانی کینسر بزاں نیرو اینڈوکرائن ءِ بابت ءَ معلومدار بیتاں۔ من ءَ اے ہم گوشگ ءُ معلومدار کنگ بیت کہ اے یک انچیں نادراہی یے کہ ایشی ءِ آماچیں نادراہانی کساس سرجمیں دنیا ءَ باز کم انت۔ تو بگوش کہ نہ بئیگ ءِ برابر۔ نادراہ کہ نیست، گڑا تو بزاں کہ اے نادراہی ءِ بابت ءَ آ رنگیں پٹ ءُ پولکاری ہم نہ بیتگ کہ بئیگ لوٹتگ ءَ۔ آسر چے بیت؟ ڈاکٹرانی کرا باقی نادراہیانی بابت ءَ زانتکاری وتی جاہ ءَ، بلے اے نادراہی ءِ بابت ءَ باز کم سرپدی است ءَ۔ علاج کامیاب بی یا نہ بی، انگہ اے بابت ءَ ہچ گوشگ نہ بی ءُ من بس دوا ءُ تجربہانی لیبی یک بہرے جوڑ بیتگاں۔ اے منی لیب نیا منی دوست۔ من وا یک تیزیں ریلی ءَ سوار اتاں، منی وا چندیں واب اتاں، چندیں واہگ اتاں، چندیں کار اتاں کہ من آیانی نیام ءَ لونجان اتاں۔ پدا چون بیت کہ یکے اتک ءُ منی کوپگے شہ پشت ءَ ژامبلینت، من کہ چک ترینت، گنداں ٹکٹ چیکریں ءُ من ءَ گوشگا ایں کہ تئی اسٹاپ اتکا منی واجہ، ایر آ۔ من اجکہ ءُ پریشان بیتاں۔ اناں واجل، منی منزل انگہ سک دیریں۔ ٹکٹ چیکر ءَ من ءَ سرپد کت ءُ گوشت کہ نا، اسٹاپ ءُ ہمیشیں تئی۔ دل ءَ مزن کن، چو بی برے برے۔ چوشیں اناگہی جاوراں من سرپد بیتاں کہ من درست زر ءِ گورما چو دار ءَ جوڑ بیتگیں تہتگی ءَ اد ءُ اودیں۔ بے باوری ءِ چست بیتگیں ہمک گورمی ءِ دیما بس وتی رکینگ ءِ کسانکیں جہدی ءَ گوں گلائش، نہ ایشی ءَ کمتر ءُ نہ گیشتر۔ ہمک نیمگ ءَ آپیں، آپ ءَ ترپلیں جون ءُ بے رحمیں چولانی تیلانک۔ اے جنجال ءَ مانگیشگ ءَ پد یک روچے من پہ ترس ءُ لرز نادراہ جاہ ءَ کہ روگا اتاں، گڑا من وتی بچ ءَ را گوشت کہ من ءَ اے ساعت ءَ وتا شہ ہچ درکار نیست، ابید ایشی ءَ کہ من اے عذاب ءَ شہ در بیایاں کہ من اے شپ ءُ روچ سگگ ءَ آں۔ من ءَ وتی ساکمی ءُ توان پدا لوٹاں۔ اے ترس کہ منی کوپگاں ایر نشتہ، من ایشی ءَ شہ وتا سندگ ءُ دیر چگل دئیگ لوٹاں۔ من چوشیں بزگی ءُ رحمناکیں جاوراں گیش سگت نہ کناں۔ اے نادراہی ءِ پانچلاں آیگ ءَ پد منی یکیں واہش ہمیش ءَ بس۔ پدا وتی درد ءُ دورانی نیمگ ءَ منی ہیال شو، بزاں کہ اینچو مدت ءَ من بس وتی درد ءُ دوراں گوں گلائیش اتاں، سگگ ءَ اتاں ءُ ہمے تورشتاں مارگ ءَ اتاں، بلے اے کاملیں مدتی ءَ پد یک چیزے ہم من ءَ اے تکلیفی ءَ شہ گستا کنگ ءِ نام ءَ نہ زانگ ءَ ات۔ نہ کسی ءِ دلبڈی کار آیگ ءَ اتاں، نہ گپ ءُ ہال، نہ کہ تسلا، ہچ۔ من ءَ تہنا ہمے سما بئیگ ءَ ات کہ سرجمیں زمین ءُ آسمان یک ترسناکیں دردی ءِ دروشم ءَ بدل بیتگاں، انچیں دردی ءَ کہ ہمو چیز ءَ شہ قوی ءُ زوراکتریں۔ ہمک تسلا، ہمو دلبڈی، ہمک امیت ءَ شہ دستکشی ءَ پد من کہ دمبرتگیں پاداں گوں نادراہ جاہ ءِ دروازگ ءَ وتی گام ایر کتاں، گڑا منی چم وتی دیم پہ دیم لارڈ کرکٹ گراؤنڈ ءَ کپتاں۔ اے ہما لارڈ ءَ کہ من ءَ گوں ایشی ءِ دست ءُ دروہی ءِ ارمان چہ درکسانی ءَ دل ءَ است ءُ مرچی تکلیپی ءُ درد ءُ دورانی سبب ءَ دیوال ءِ دیم ءَ جتگیں ویون رچرڈ ءِ بچکندیں عکس ہم من ءَ وتی نیمگ ءَ کشگ ءَ ناکام گندگ آیگ ءَ ات۔ دنیا ءَ گوشئے منی ہچ کارے نیا۔ اے نادراہ جاہ ءَ یک وارڈے کومہ ءِ ہم است ءَ۔ اے ہما نادراہانیگ ءَ کہ دراجیں مدتی ءِ واستہ ہوش ءُ بے ہوشی ءِ جنگ ءَ مرگ ءِ کل ءَ لونجان اتاں۔ ہمودا کہ من داشتگاں، اے منی وارڈ ءِ برزی نیمگ ءِ کوٹی ءَ اتاں۔ یک رندے من چہ وتی کوٹی ءَ سر کشت ءُ چارت ءُ پکری ءَ کپتاں کہ مرگ ءُ زند ءِ لیب ءِ نیام ءَ چوشیں کجام چیزے است؟ یک دگے، آئی ءِ اے دیم ءَ کرکٹ ءِ میدانے، بزاں کہ زند ءِ لیب جاہ ءُ دومی نیمگ ءَ نادراہ جاہ۔ دوئیناں لیب ءُ گوازی ات ءُ اے دوئیں نیمگاں لیبانی نیام ءَ یک چیزے یک ءُ ٹکہ ءُ آیا بے باوری۔ یک نیمگے زند ءُ دومی نیمگا مرگ۔ کس نزان کہ دیما چے بی۔ نہ نادراہ جاہ ءَ نادراہی ءِ ساہ ءَ بھروسہ یے است ءَ، نہ لیب جاہ ءَ کسے سرپد ءَ کہ دیمی بولا چے بی۔ کاملیں بے باوری ءَ بس۔ ہمے مارشت ءَ باریں چونکائی منی اندر ءَ جاگہ کو۔ نی کازماز ءِ دراجی، پراہی، زوراوری ءُ کانود درو کم کم ءَ منی دل ءَ ایر نندان بیتاں کہ آخر منی اسپتال پرچا یک لیب جاہی ءِ دیما یا ءُ حالی ہمے گپ ءَ را من چیا چو ہیرتی ءَ مارت۔ اے درست منا وت ماں وتاں پیوستگ گندگ آیگا اتاں۔ بزاں ہر شے کہ باوری ایں، ہما اصل ءَ بے باوریں۔ ہمے بے باوری ءَ ابید اے کازماز ءَ چوشیں ہچ باوری چیزے نے کہ مردم آئی ءِ سرا باور بکن۔ نی کہ ما درست ہمے بے باوری ءِ دریا ءَ گواز کنگا ایں، گڑا من کئے ءُ منی بے باوری چے؟ من حالی وتی پشکپتگیں توان ءَ را مہکم دارگی اوں، وتی بہر ءِ لیب کنگی انت بس۔ من وتی دل ءَ اے گپ زانتگ ءُ پک کتگ کہ اے لیب ءِ ہر وڑیں آسرے کہ درت منا رد کنگی نہ انت، بلے کہ منی کرا چندیں ماہ پشکپتگاں یا چندیں سال۔ درست یک توپانیں گورمی ءِ زدایاں، آئی ءَ شہ پد درستیں ترس ہلاس ءُ پدا منی دل ءَ ہچ پش نہ کپی۔ سجہیں زند ءَ اولی رند ءَ منا سما بیت کہ آجوئی ءِ حقی ئیں مانا چی ایں۔ منا انچو سما بئیگایا کہ منا بلاہیں کامیابی یے دست کپتہ۔ انچو گوشئے کہ زند ءِ پرسہریں تامے منا رستگا ءُ اے تام منی بدن ءِ رگ ءُ ریشگاں ایر کپاناں۔ منی نگیگیں نادراہی ءِ ہلاسی ءِ ہاترا باریں چنت مردمانی نیک دعا گون کپتگ اتاں۔ ہما مردم کہ من زانتگ اتاں ءُ ہما مردم ہم کہ منا نزانتگ اتاں۔ اے درست بازیں جاہ ءُ دیاراں، بازیں ملکی ءُ بازیں وختی پیچ ءُ تاباں منی واستا دعا ءُ دزبندیان اتاں ءُ منی ہیر ءُ سلامتی ءِ امیتان اتاں۔ منا دمانی ءَ انچو گمان بیت کہ اے درستیں نیک دعا یکجاہ بیتاں ءُ یک مزنیں طاقتے ءُ بلاہیں گورمے جوڑ بیتاں ءُ منا وتی سلامتی ءِ حصاراں پیتکش۔ منی دل ءُ دماغاں شاہش کشت ءُ امیت ءِ یک چوڑی ءَ پاد اتکاں ءُ یک مزنیں درچکی ءِ دروشم ءَ بدل بیتاں۔ بے کساس دعایانی آسرا ہر پلی ءَ کہ سر کشے، ہر گرمچہے کہ سبزت، آئی ءَ دگہ ہمینچو شاہ ءُ لم جنان کو۔ ہر تاکے کہ رست، آئی ءَ منا نوکیں زندی ءِ بشارت دات ءُ یک شاتکامی یے بکشات۔ آپ ءِ سربرا ترپلیں نزوریں تہتگی چے بستار کہ آپ ءِ روانی ءِ بدل کنگ ءِ جہدا بکن۔ آ بس گوں ہمے روانی ءَ بروت گوں۔ آ بائدیں اے گپ ءَ شری ءُ الکاپی ءَ بزان کہ آ ابرم ءِ کٹا نشتہ ءُ ابرم ءِ کٹا نشتگیں ہمک کسارا بس ابرم ءِ لیلواں دلگوش دارگی انت۔ گپ ہلاس۔ رجانکار میر ساگر۔ History maker Balochi.